ہم لاتے ہیں ٹاک شوز اور ان لمیٹڈ انٹرٹینمنٹ صرف یوٹیوب پر۔ اگر آپ نے ابھی تک ہمارا چینل سبسکرائب نہیں کیا تو ابھی سبسکرائب کریں اور بیل آئیکن کو کلک کر کے ہماری لیٹسٹ ویڈیوز کے بارے میں اپڈیٹ جانیں۔ سبسکرائب کیجیے اور ہم آپ کو لیے چلیں گے آپ کی فیورٹ۔ تہاکوں میں بھائی عزیز دی ڳالھ سݨیندا۔ سارے محلے چ ہے بیماری ککڑیاں دی۔ تے عزیز آندا پئے پر سائیکل تے۔ اڳوں ہک نا ماسی نکلی ہے لوہاراں دے محلے چ۔ میں ناں نہ چیندا۔ ڳالھ نہ کرائے، کوئی انج ڳالھ تے اعتماد نہ کرائے وچ جتنے کھڑے۔ او آکھے سارے ککڑ بیمار کھڑوتی ہے۔ تے تہاکوں حلال کرݨ دا ݙا آندا۔ عزیز آکھے، اساں روز سارے ایہو کم۔ ہک ڳالھ ہے، میں تاں گھوڑے توں چھری تے او چا کے نا سامان سو۔ او گھروں ککڑ ہی نہ پئی، چھری چا۔ سامان جنگ ہئی۔ ہے نا؟ ڳلی دے وچ ٻہہ کے نا عزیز، پتہ نہیں اوندے ڳچے کی مروڑی ݙے کے نا، اتے چھری پھیری سی۔ تے آکھے، ہاں، آکھے، ماسی، ککڑ حلال تھی ڳئے، چا نے۔ ککڑ چھوڑے، ککڑ والا لو۔ ککڑ والا۔ او وہی، وہی دے ڳالھے کھڑے ہوا ہے، کراڑ۔ اساں ݙو گھنٹے دے کے نپیندے نپیندے مساں کوں نپ ݙے۔ سویر دا ادھا گھنٹہ داݨے کھوائی کھڑو تھیا۔ ٻہوں چبل ہے، اچھا۔ ٻہوں۔ عزیز تے میری ڳالھ ہے، میں آں لاہور ڈرائیونگ تے۔ اچھا۔ ڈیفنس۔ اچھا۔ اتھاں میں کوئی پٹھان ملیا ہے، او میں گھن کے منڈی دے وچ، او میں کوئی ݙکھایا جناب چھولا۔ چھولے وچیندا ہے ٹائر چٹے۔ اچھا۔ سݨے، اے ڳالھ حقیقت ہے۔ اے حقیقت ڳالھ ہے۔ توں چھولے دا کم شروع کیتا 12,000 توں۔ اچھا۔ ہاں، تے کوئی ایریا توں جا، 12,000 توں۔ پروٹوکول ݙتا ہے۔ ہاں، ݙتا ہے۔ او میں کوئی ݙکھائے۔ بھئی میں تے ہے نا جی، ایندی بڑی بچت ہے۔ میں کہ 100 روپے کلو گھنا ہے تے 200 روپے کلو وچیندا پئے، ڈبل پیسے۔ او میں کوئی چار ݙیہاڑے پھریندا رہیا۔ میں اوندے ڳالھ وچ پھس ڳیا نا۔ او آکھیا بھئی جتنے بندے زیادہ ہن، اتنے پیسے زیادہ ہن۔ مثال آکھی نا۔ اچھا۔ ہک میں تے ست بندے بکھر دے تے اٹھواں عزیز۔ اچھا، عزیز ہی نال ہے؟ ہاں۔ میں انہاں پیسے گھن کے ہیلمٹ آل منہ۔ او آکھیا بکھر جیڑھا دکان والا نا، او دکان والا۔ ترینگل دے منہ والا سلیب کیتی بیٹھے۔ او آکھیا بھئی فلانی جاہ تے دکان کھلوتی ہے، علی اصغر دے اڳلے پاسے۔ اچھا۔ اتھاں پیسے۔ شیخ صاحب۔ اچھا۔ شیخ صاحب۔ اچھا۔ ہوں، دا چودہ ہی۔ پیسے گھن کے اوہی مل ڳیا دکان تے۔ اچھا۔ ایویں، ایویں ڳالھ ہے۔ اوہی نا ساراں کول پیسے گھندا گھندا 12، میں 12 ہک ݙتا ہے، وت 12 ٻیا ݙتا ہے، وت 12 ٻیا ݙتا ہے، ایویں کر بھئی میں ہک 12 ترے 36۔ 70,000، 1,70,000 میں ݙتا خالی۔ اچھا۔ بھئی ڈبل تھی ڳیا۔ اچھا۔ عزیز دا بارے وچ آ ڳیا بھئی ہݨ اڳلے 3 مہینے بعد حساب تھیوݨا ہے۔ 3 مہینے بعد۔ 3 مہینے بعد جلے ڳئے ہیں تاں کوئی کجھ نہیں۔ قسم۔ اکاؤنٹ خالی۔ چاچا، اے کیا؟ کیڑھی مردی؟ او جنہاں کوں میں آکھیا، او سارے لالا میں نے چا کے پیسے نہیں۔ چا کے۔ کنہاں کوں ݙو ݙتا نہیں، کنہاں کوں ترے ݙتا نہیں، کنہاں کوں چار ݙتا نہیں، تے ایں ونڄ ڳئے نہیں تے ڈرامہ ختم۔ لوک ایݙے ٹھاکے دی جو، اوندا پتہ ہی کوئی نہیں جو پشاور والا ڳیا کتھاں ہے۔ او شیخ دکاندار مل ڳیا۔ عزیز کو بھئی گپ سݨا اپݨے۔ بس چھوڑ بھئی، گپاں ختم۔ اپݨے ویلے۔ 12 جو ݙتے ہن، تے 12 میݙا بینک جمع تھی ڳئے۔ اچھا۔ ولا میں کڈھا کڈھا تھک ڳیا، میݙا 12 نہیں نکلدا۔ حبیب بینک دی۔ میں تیکوں آکھا ملک صاحب، ٻئے کوں آکھا۔ فقیر، اللہ بچݨ والا کرے، مولوی شرافت کوں۔ استاد شرافت جیڑھے سارے پیسے ݙتے، منے۔ حالانکہ او ݙیوݨے تاں ہن کون، تھوڑا جیہا پاݨی پا میرا۔ ہاں، اوندا کیڑھا ہوا ہے؟ ݙتے چاچے the face بک تے بھاویں تے بھاویں ہوئے ہیں۔ جرمانہ بھگتا ہے۔ ہیں؟ ہݨ صفدر دا پروں اپݨا دروازہ لڳا کھڑا۔ کنوں؟ پروں۔ اپݨے سیاست لڳا ہے۔ اچھا، او کیویں؟ بھاویں کہندا چوری چا کے نا۔ لائی تے بیٹھے یار، جیندی چا کے نا، لائی تے بیٹھے۔ ڳالھ اے بھی دروازے والا تھیا بیٹھے۔ عزیز، ساریاں ڳالھیں کوں چھوڑ۔ ہاں۔ ہاں۔ ݙس۔ اچھا، وطن کوں الگ کر سکاں۔ بس ہاں، اے ہݨ بندہ والی ڳالھ کیتی۔ اے حرامی، ٹھیک، ٹھیک حرامی۔ پیسے ادھار تے نہ منگو۔ نہیں، ہݨ پیسے، ہݨ تاں لوڈ ہی اوکھا ہے موبائل دا۔ ڳالھ ہوئی جیڑھی صاف تے ستھری۔ 30 روپے اوکھے ہن۔ دور کیڑھا ویندا پئے؟ عمران خان دا دور ہے بابا۔ بھیا میں ڳیام اپݨا محمد حسین مہاجر والے پتر کولوں۔ میں آکھیا، یار، میکوں تیل دا 50 لیٹر لوڑ ہے۔ اوں آکھیا، کوئی مسئلہ کوئی نہیں، ملک نذیر آکھے چا تے توں چا۔ ملک نذیر؟ ہاں۔ ملک نذیر کوں میں آکھیا، ملک نذیر آکھیا، کے؟ میں آکھیا، محمد حسین آہدا بھی او تیل میں تیکوں ݙیندا، نذیر آکھے۔ نذیر جو ݙوجھی ݙیہاڑ ڳئے، اوکوں آکھا سی وچ کراچی لڳا ویسی۔ اچھا، ملک نذیر آکھے چا۔ اچھا۔ بھلا کیتا ہے نا۔ ملک نذیر توں آکھ ݙیویں ہا۔ او تیل ویچ کے تے جیڑھا کراچی ہوسی۔ میں جو ملک بشیر کوں آکھے، میں کہا پیسے گھنا رہے، ملک بشیر کوں آکھا میں، صفدر کولوں۔ او آکھے میرے ہتھ ݙتے آ نہیں آکھے۔ ملک زوار بشیر آہدا پئے۔ او آکھے میرے ہتھ ݙتے ہیں، میں کجھ آہدا ہے۔ اساں آکھے آپ ہی نہ پٹݨا، پٹیندے ودے۔ ہاں؟ بھٹو کوں تاں ٻیٹھا ݙیکھ جیویں عدالت دے ٻاہروں کوڑے گواہ نہیں ٻیٹھے ہوندے۔ کوڑے ہوندے نے۔ گواہ سچے کئی کئی ہوندے نے۔ اچھا، کوڑے گواہ۔ اکثر تاں کوڑے گواہ ہوندے نا۔ سچے ویندے نے۔ اچھا۔ بھٹو ہی تاں نال آ ٻیٹھا۔ بھٹو کوں نال بݨا ٻیٹھا۔ نہیں، بھٹو دھوپ سکیندا ٻیٹھا ہے۔ بھٹو کوں نال بݨا ٻیٹھا۔ گلی جانا میں کراچی۔ بیگم کوں میں آکھیا، میں کہ سگنل میں روز تروڑنا نا، ترے تلوار والا، میں سار جانی روز رکے۔ تو کوئی ایہو جیہا مسئلہ حل کروں جو اے ݙرے میرے کول نا۔ اچھا۔ ٹینشن نہ گھن۔ ہاں۔ توں آکھے بھئی اے ایس ایس پی اقبال محمود نال ڳالھ کرو۔ مسز ایس ایس پی اقبال نال ڳالھ کرو۔ اڳوں میں پروٹوکول ݙیساں۔ بݨا کے تاں میں جناب، میں سگنل تروڑے تے سار جانی۔ روکو اس کو۔ اچھا۔ روکیا میں۔ سگنل توڑ رہے ہو، بندہ آ جائے مار دو گے۔ میں کہا سر، مالکاں آ کے گݙی منڈ کے رکھ، ٻالاں کوں ٹائم تے چاوݨے۔ تھوڑا پاݨی پا بھائی۔ ہاں؟ تھوڑا پاݨی پا، پاݨی پا۔ نکلو۔ سمجھ آئی کہ نہیں؟ اڳے ہر بندہ آہدے، میں ایس ایس پی اقبال محمود دا بندہ، ڳالھ کرا میری، میں ٹھک ٹھک۔ میں کہا، السلام علیکم باجی، وعلیکم السلام، میں کہا، ڳالھ کرو سر جاننا۔ او آہدے، جی بی بی۔ G B be. G B be. میں چھوڑ رہا ہوں۔ اچھا۔ آپ اس کو کہیں کہ سگنل نہ توڑے۔ اچھا۔ میں کہا، ٹھیک ہے، ابھی تو بڑوا ݙتے کر، یار توڑے نا۔ میں کہا، سگنل توڑ دی۔ جی بی بی۔ کر تے۔ او وݙا سارجنٹ بݨا ودا۔ آپ پروٹوکول دے۔ راہ تے آندے نا سارے۔ اتنے ہی۔ اے کہیں کول گھٹ ہے۔ ہاں؟ اے حرام دی سٹ ہے۔ اللہ، میں نہ آہدا۔ میں نہ آہدا۔ میں نہ آہدا۔ اے کہیں کول گھٹ ہے۔ بھائی، ہر ڳالھ آکھ سڳدا، اے نہ آہدا۔ بھٹو پتہ نہیں کیڑھے وچ ٻیٹھا ہے۔ لنگھیاں گزریاں یاد کریندا ٻیٹھا، بھی تھا وقت یاد کرنا۔ ڳالھ ہوں آ کہ یار آون تے کبوتاں وکاون، ہاں عزیز؟ بڑی ڳالھ ہے یار، تیرے آوݨ دا بڑا فائدہ تھی۔ آئے ہیں تے تیرے فائدہ تھی۔ بہت ہی مکمل تھی ڳئی۔ مذاق توں ہٹ کے فائدہ تھی۔ فرشی پوندا پئے۔ فرشی پوندا پئے۔ توں جیڑھا نا جی، اے نکل آویں نا۔ میں مالک جو آ کے کوٹا ختم تھی ڳئی۔ ساݙے ہوندے اساں کوٹا ختم تھیوݨ ݙیندے۔ ٻال دے ٻچڑے جیویں۔ ٻال دے ٻچڑے جیویں۔ اے جے ماحول جو بݨ ڳئی ہے۔ ہیں؟ کل ایندا افتتاح کرے، تو چھوڑو دے گولی سویرے آپ۔ میں ہاں، بھنگ سا مطلب۔ ارے یار، جن نے کنے نہ دی، اڑیا دے۔ اڑیا۔ وت مارے سے گھرمالا مار کے تے ساری بلڈنگ بھن سٹی ہے۔ بس اے سیٹ کرے نا۔ غلطی ہو ڳئی۔ میاں علی دے نا چھوہر کیتا تے قتل۔ اچھا۔ سݨے مارا ڳل۔ قتل جو کر کے تے ڈھکا ڳیا۔ تے 14 سال سزا۔ تے 5 لکھ روپے تھی ڳئے جرمانہ۔ تے پیو ڳیا ملاقات کرݨ واسطے۔ جی سائیں۔ ریت 10 رکھیسو یا نہیں؟ کیا کریسو؟ 10 ریت رکھیسو یا نہیں؟ ہاں، رکھݨی ہے۔ ہاں، رکھݨی ہے۔ یکے رل کے رکھویں۔ ٻچڑا شروع کر ݙے توں ریت، میں کوں مسالہ چا کے ݙے چا ذرا پی۔ من تے توں شروع کر ریت، توں ٹائم چوکا رہ ڳئی۔ نال وقاص ٻیٹھے، اساں نال بلال۔ حسین مہدی محمد۔ ہاں؟ ہے نا؟ سݨے ڳالھ مزے دی وی۔ ہاں، سݨا۔ تے پیو ڳیا ملاقات ہے نا۔ اچھا۔ اس آکھیا ابا مارا چھڑاویں آ مرنا۔ اس آکھیا بھیݨ لوگو پنج شرم منگنے۔ پنج؟ پنج شرم منگدے ہن، یعنی کہ پنج رشتے منگدے ہن۔ اچھا۔ چار شرم تاں سارے ہن، پنجواں کتھوں ݙیواں بھیݨ توں؟ تساں کہ اماں نوں لڳݨ ٻیٹھی۔ دوسرا تے۔ ہاں، ݙیو پر اماں کوں کہ جا چھڑا۔ میں چھڑواؤں۔ مرنا ہی تاں ڳلنا پیا بھیݨ توں۔ میں چھڑواؤں۔ مچھر خانے۔ اماں کس کیتے ٻیٹھی؟ بندہ تاں شریف ہے۔ آکھے اماں کس کن ٻیٹھی ہے؟ عزتدار ہے۔ ݙیو۔ ٹوٹا چاہے؟ پورا ٹوٹا چاہے۔ او پنا آ ڳیا ہے، پنا۔ تیکوں کیا شے لڳدی ہے؟ بھائی، بھائی۔ بلکہ نہیں، اٹ چھوڑ۔ چھوٹا پیشاب آیا تے وچ کر نہ پاس۔ چھوڑ۔ ہیں؟ مرے ہݨ مولی ہر جا تے مولی کرے۔ ایندا وݙا فریم ہے۔ اے بڑا عاشق ہوئے چھوڑا نا ریا ہوئے، میں پہلے کہ منگیاں نہیں کرے۔ منگیاں نہیں کرے۔ سارا کو اے سوہݨا ہے۔ اے ایݙا سوہݨا آوی، اے تاں بعد وچ اکھ نکل ڳئی، اے تاں ہتھ کپا ڳیا۔ اے جیݙا سوہݨا ہے کوئی ہے ہی کوئی نہ۔ قسم ہے۔ ایݙا چٹا ہے، اے رتا والا گلال گلال۔ سمجھ آئی کہ نہیں؟ لیکن میں ہک دفعہ کیتا ہے۔ آئے ہوئے، تے کیا تھا مولوی، پاݨی پلا آئے۔ اے نہیں، پاݨی ختم کر بلا۔ یہ کیا حال ہے؟ یہ کیسے بݨدی پئی ہے؟ تیکوں کیسے نظر آندی؟ یہ تو گٹر بݨدا پیا، چھوٹا بݨا۔ بݨ ڳئے بس۔ چھوہر ہنگدا ٻیٹھے نے، او کجھ کیا کردا ٻیٹھے، او توں اندر ہنگنا نہیں چل نکلدا پیا۔ تو کڈی نہ بݨاؤ۔ بݨدی جو کوئی ہے، تیکوں نظر نہیں آندی۔ پائپ لاوݨا۔ پائپ لڳا پئی ہے، پائپ تے کھڑے توں۔ اچھا۔ ہاں، سمجھ آئی؟ رات آئے نہیں ہوئے سکے۔ یار، کیا مطلب بھائی صاحب یہ؟ کتھاں؟ کھڑا نا۔ نہ، میں کون ڳیا۔ نہیں۔ کیڑھی جا تے؟ پہلو نجد نہیں میں خسر دوسرا ہے۔ ہاں۔ تے ولا جی میں نا۔ ولا ٹھیک ہے۔ میں 30 سال سے مل ڳیا۔ بات۔ گھر مل ہے، بس، ختم تھی ڳیا پروگرام؟ چلدا رہی؟ کہیں دی شادی ہے؟ ایݙو کہیں دی ہے؟ شادی کہیں دی ہے؟ نہیں، انہاں دی موتا نہیں، موتا نہیں۔ ہاں، ہاں، موتے موتا نہیں، تیا بھلا، موتی آئی۔ او جن ہک لات کون۔ ادھ تک رات، ادھی رات تک سر کھا کے سارے تے سامݨے آئی۔ حسین احمد نے جا دے پروگرام آئی نا۔ شغل میلہ۔ ہاں، ہاں۔ 12، 1 تک تو لڳے رہ ڳئے۔ یہ کلی بہت وݙا چکو ہے بچپن۔ 10 روپے تے لا۔ سݨدا وے نے؟ اکھے، 10 روپے تے نہیں، لچ داݨا تے ݙیندا۔ آج خودی تے کر لو۔ نہیں، لاہور والا جیڑھا کم کیتا سے۔ بڑا گندے تھے۔ سچا ہے۔ ہاں۔ گپ توں ہٹ کے۔ ہٹ کے۔ چھولے دا کم ہے۔ ٻہوں گند ہے۔ اگر او ݙیوے آ جا نا۔ میکوں تاں رولے دا لڳدا ہے۔ نہیں، اگر او ݙیوے آ جا نا چھولے دا نہیں، اچھا۔ تو مذاق نہیں، امیر تھی ڳیا سے۔ تھی نہ تے ڳئے۔ ایہو جہیاں مزید مزاحیہ ویڈیو ݙیکھݨ واسطے تساں چینل سبسکرائب کرو، ممتاز شام نوتک۔ مہربانی۔